هاي، أنا سلمى. ماميز كتير طلبوا مني الفترة دي فيديوز خاصة بالكيدز، بما انهم في اللوك داون بيريد في البيت، نسيوا اغلب السكيلز اللي كانوا بيدرسوها في المدرسة. بدأت انا سلسلة للكيدز بداية من الفيديو اللي فات اللي عملت فيه الساوندز اوف ذا alphabets. مهم قوي ان الفيديو ده الكيدز يسمعوه كل يوم في البيت، لان حفظ الساوندز اوف ذا alphabets هي بداية الانطلاقة الصح للريدنج. في الابيسود دي هنتكلم عن الات وورد فاميلي. ايه هي الات وورد فاميلي وايه الوردز اللي موجوده فيها و how to sound it correctly. So let's start. at word family. كلمه at بتتكون من Okay, so we will blend them together. هتبقى كلمة at. ومش عايزين واحنا بنذاكر للأولاد أو احنا بندرسهم ان احنا نقول اللترز أو أسماء الحروف. احنا عايزين نقول أصوات الحروف علشان نركز عليها أكتر ويحفظوها أكتر. اوكي، هي دي تكون أكتر حاجة بيسمعوها أغلب الوقت. فإذا at we will blend them together and then it will give us the word at. عايزين دلوقتي نشوف examples لل at word family. زي ايه؟ let's blend it. Okay, عندي ك. Do you remember ك؟ Okay, وجنبها at. So let's blend it. هتبقى كلمة ايه؟ cat. Good job. Let's move next. Do you remember the sound? b. Do you remember? وبعدين عندي at. هتبقى الكلمة ايه؟ bat. at. bat. Very good. Let's move next. Do you remember the sound? لما كنا بنحط ايدنا على بطننا ونقول Okay, and then I have at. يلا نعمل لهم blending. mat. Okay, دلوقتي عندي quiz. عندي 5 words من ال at family. هنحطهم دلوقتي وهنشوف how many words are you able to read. Are you ready? Okay, يلا نبدأ بالأولى. who can read this word? عندي هنا وبعدين at. هتبقى كلمة ايه؟ fat. Excellent, good job. Next. who can read? Okay, so what's the first sound? أول sound عندي Do you remember? Okay, وبعد عندي at. So what's the word? Rat. Very good. Okay, let's move next. Okay, let's move to word number 3. Are you ready? Okay. who can read? يلا نشوف أول sound معانا. أول sound وبعدين عندي at. Let's blend it. هتبقى ايه؟ hat. Great. Next. Can you read? مين فاكر الساوند ده؟ Do you remember the sound? The sound is p. Do you remember p? بعدها في عندي at. Let's blend it. pat. آخر كلمة معايا. Who can read? Okay. أول sound عندي Do you remember? بعد عندي at. يلا نعمل لهم blending. sat. Very good. Okay.
عايزاكم في الكومنتس تكتبوا كلمات استفدتوا منها في الفيديو او كلمات تعرفوها تانية عن الات word family. واذا كان مستواكم متقدم اكتر يا ريت تحطوا كلمة او كلمتين في جملة. وبكده نكون خلصنا الابيسود بتاعتنا. اكتبوا لي في الكومنتس اخدتوا كام out of 5 او اذا تعرفوا words اكتر كمان عن ال at word family او if you can put them in a sentence that would be great. Thank you so much. Please اعملوا subscribe وكمان فعلوا الجرس علشان توصلكم ال latest videos اللي احنا هنعملها. Thank you so much for everything. Stay safe and sound. Bye.